اڙي واهه حاجي صاحب واهه! اسان ته توکي سياڻن جو ابو سمجهندا هئاسين پر تون ته بيوقوفن جو به بادشاهه نڪتين، بادشاهه! حيرت آ حاجي صاحب، جتي تون لکين رپيا ۽ ڪاغذ پوريا اها جڳهه توکان وسري وئي. توکي ته پوء پنهنجي پيء جي به خبر ڪونه هوندي ته تنهنجو پيء ڪهڙو هو. اڙي ٻئي ڄڻا منهنجو لاٽو وانگر مٿو نه ڦيرايو بابا نه ڦيرايو. مون کي ته پوري پوري پڪ آ ته جٿي ابتي ۽ سبتي وارن جي ٻني آ نه سڀ ڪجهه اتي پوريو هوندو. حاجي صاحب شڪ نه ڪر شڪ نه ڪر صفا پڪ ڪر هروڀرو شڪ جي بنياد تي پروا جهوپڙا ڊاهيندي ته ڳالهه ڳچيء ۾ پوندئي. ٻيو نه ڀلا نشاني طور ڇيڻو رکي اچين ها اتي. جيڪڏهن توکي مال وارو ڇيڻو نه پئي مليو ته پنهنجو ڇيڻو لاهي اچين ها اتي. گهٽ ۾ گهٽ ناسون هڻندا اتي پهچي ته وڃون ها نه ۽ خزانو هٿ اچي وڃي ها. اڙي ڪارا ڪاري جا پٽ اوڏي مهل تڪڙ به هئي ۽ اوندهه به هئي ۽ خبر اٿئي منهنجي پويان هو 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 ڪتا به پيل هئا پويان. بابا ڪتا آيا ڀلا ڪتا گهرائي انهن جي جاسوسي ڪرايون. ڪتن تي خرچ ڪيان تنهنجي مرضي اها آهي بابا جيڪڏهن منهنجو مفت ۾ ڪم ٿئي ته پوء خرچ ڇو ڪيان بابا جيڪڏهن کڙهه تي مون کي کير ملي ته مينهن ڌارڻ جي ڪهڙي ضرورت آ بابا هاڻي هيئن ٿو ڪيان جو تنهنجي ڳچيء ۾ ڳٽ وجهي ڪتي وارو توکي نوس نوس ڪندو سنگهرائيندو هلان ۽ ان سڳي جڳهه تي هلي پهچي پوء ٺيڪ ڪونه ٿيندو ها. بابا تنهنجي پٽ کي ڪتو رچي، جڏهن مون کي ڪتو رچي ته تون منهنجو ڇا چين؟ اڙي بابا حاجي صاحب جو دماغ پنچر ٿي پيو آهي، لکين روپين جي لکين روپين جي زمين ائين وئي هلي. هاڻي هاڻي پيو ٿو ڌڪن جا دهل وڄائي. بابا زمين ساڳي آ، هاڻي ڪنڊ ۽ پاسو ڪهڙو آ، اهو ويچار ڪرڻو سمجهي. حاجي حاجي جيسين تائين پڪ ڪندي تيسين تائين اهي توهارا ڪاغذ گم ٿي ويندا ۽ خبر ئي ڪونه پوندي ته دستاويز ڪاڏي ويا ۽ نوٽن جون دستيون ڪاڏي ويون. ها. ها بابا صحيح چوندا آهن نه ته تڪڙ ڪم شيطان جو. تڪڙ ڪري هروڀرو مون پنهنجو ڪم ئي وڃائي ڇڏيو. هڪڙي ئي سٽ ۾ سڃو ٿي ويندس اهو ته مون ڪڏهن سوچيو ئي ڪونه هو ڪرا. سڃو تڏهن ٿيندين جڏهن اها ملڪيت گم ٿي ويندئي. هاڻي تون هڪڙو ڪم ڪر. اها زمين نورر ڀولڙ کان خريد ڪر ۽ پوء ٽيڪٽر گهمرائيس، ٽيڪٽر. سڀ ڪجهه ٻاهر نڪري ايندو. سمجهئي منهنجي ڳالهه؟ سواهه سائين، واهه جاڏي مير. هينئن جو ڪري گهروڙي جو ڏينهن ته گهرٽن ۾ اچي وڃي. ٿڪي ئي کڙ ۾. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.